سلامونه. د نن خبرنامې بحث ستړي مشي د ننګرهار پر تاریخي آباداتو او ګرځندوی سیمو ته د پاملرنې په اړه د اطلاع فرهنګ وزارت د مالی ادارې او ګرځندوی معینې ښاغلې سیدې مژګان مصطفوي سره ځانګړې مرکه لرو. قدرمن لیدونکو ستاسې پام دغې مرکې لیدو او اورېدو ته رابولو. معینه صاحب ستړي مشئ، ډېره مننه چې خپل قیمتي وخت مو موږ ته راکړ، زموږ سټوډیو ته راغلی. مننه. بسم الله الرحمن الرحیم. من عرض سلام ادب دارم خدمت هموطنان عزیز ما در ولایت زیبای ننگرهار و خوشحال هستم که در موفق ترین رسانه از این ولایت تلویزیون انعکاس در خدمت هموطنان خود هستم. تشکر. مننه. د ننګرهار له تاریخي سیمو به شروع کو، د ګرځندوی له سیمو به شروع کو. په ننګرهار کې ډېرې تاریخي سیمې شته، لکه د مملې باغ، توره بوډه او داسې نورې ډېرې تاریخي سیمې چې د ګرځندوی او د سایحینو لپاره ډېرې مساعد دي. خو څنګه چې لیدل کېږي هغسې پاملرنه ورته نشته. ستاسې ځانګړې پاملرنه ورته په راتلونکي کې شته که نشته؟ ستاسې پلان څه دی؟ ولې ورته پاملرنه نه کوي؟ هغه لاملونه یې څه دي؟ من فکر میکنم که قسمی که شما گفتین بله، یکی از ولایات بسیار زیبای ما که هم دارای آبادات تاریخی هست و هم دارای اماکن بسیار زیبای توریستی هست، ولایت ننگرهار هست. تا جایی که در توان بودجوی وزارت اطلاعات و فرهنگ بوده، بیشتر از 56 میلیون افغانی قرارداد سراج العماره را فعلا ما روی دست داریم که در حال تکمیل پروژه است و خوشبختانه از طریق اداره امور و زون عملیاتی انکشاف زون پایتخت مرقد شامان الله غازی بازسازی شده که هم کار بسیار خوب است. قصری که در داخل ولایت ننگرهار است، در مقر ولایت، او هم در حال بازسازی هست. ولی قسمی که شما هم گفتین چند باغ بسیار تاریخی است در اینجا، باغ نمله، باغ شاهجهان و خود ساحه که در اونتا هست، اینا میتونه ساحات بسیار توریست پذیر باشه. یک دلیلی که ما امرای کمیته توریسم به این ولایت سفر کردیم اینمی هست که ما از نزدیک به عینه تمام امی معلومات و برداشت‌های خود داشته باشیم. معینیت ګرځندوی پالیسی ملی توریسم ساخته و ما پالیسی ما تکمیل شده، تصویبم شده از طریق شورای عالی فرهنگ و هنر و فعلا پلان تطبیقی از این ساخته میشه. ما میخوایم ببینیم که بر یک سال دفعتاً یا بر 5 سال بعدیش ما چه برنامه‌هایی میتونیم روی دست بگیریم. صحبت‌های بسیار خوب با جناب والی صاحب دانشمند ولایت ننگرهار داشتیم و اونا هم پیشنهادات بسیار خوب داشتن در قسمت از این باغ‌ها. ما امیدوار هستم که در بودجه انکشافی که در سالهای پیش رو ما روی دست داریم بتانیم باز هم در کنار آبادات تاریخی که زیر کار هست، ساحات توریستی را هم بتانیم مرمت و بازسازی کنیم و تکتانی بسیار خوب اینا میتونه بر عواید دولت هم داشته باشه و اگر تنها ما بتانیم انشالله صلح سرتاسری در افغانستان برقرار شود، مشکل امنیتی برطرف شود، تمام امی عایدات هر ولایت ما را توریسم میتونه تامین کنه. تشکر. درې مهم ځایونه چې یو د سراج العمارت ودانۍ ده چې کلونه کېږي در ترمیم لاندې ده، خو لا هم جوړه نه شوه. اصلي علت یې څه دی؟ دومره دم دی قرارداد از اینا مطابق قرارداد که بالغ بر بیشتر از 56 میلیون افغانی از طریق تدارکات ملی قرارداد شده در ختم از این سال است. یعنی اونا یک مقدار شاید کارشان پسمان باشه ولی هنوز میاد قرارداد تمام نشده. مطابق قراردادی که رسما این شرکت داره، ما امیدوار هستم که مقام ولایت ننگرهار و مردم ننگرهار کمک کنن و نظارت قوی تر بر از این بیاید، به خاطر از اینکه یک آباده تاریخی است که بیشتر از 130 سال خدمت داره و این تاریخ ما مردم هست و ما امیدوار هستم که شرکت توجه جدی خود داشته باشه. در غیر از او دولت از قوه قهری خود استفاده میکنه و با اینا برخورد قانونی صورت میگیره، ولی تا پایان سال مالی امسال اینا قراردادشان رسما هنوز ختم نشده. بله. ولی وزارت دا مسئله جدی ندنیولی؟ خب ما نظارت قوی خود داریم از طریق معینیت فرهنگی. انجینیر صاحبای ما میاین برای نظارت پروژه و یک مقدار کمکاری های شرکت داره که طبیعتا در برابر قانون و پاسخگو خواهد بود. تشکر. دوه درې سیمې نورې دي چې اوس یې امنیت ښه شوی، د مملې باغ امنیت ښه شوی، د تورې بوډې امنیت تقریبا ښه دی، کولی شي سایحین ورته لاړ شي. همدارنګه تاسې د ډرونټې سیمې یادونه وکړه. په ننګرهار کې نورې سیمې هم شته دي. اچین سیمه شته. بله، نورې سیمې هم شته دي، خو ولې تر اوسه ورته خاصه پاملرنه نه ده شوې؟ که آینده کې دغه درې سیمو ته ستاسې خاصه ژمنه به څه وي؟ تورې بوډې ته، مملې باغ ته،
د ننګرهار نور چیزی که در توان ما هست، ما 16 پارک ملی را برای اداره امور و مقام عالی ریاست جمهوری اینا را اسنادش روان کردیم که اینا به عنوان پارک های ملی افغانستان تصویب شده و طبیعتاً بر از این 3 پارک در گذشته اگه شما شاهد بودین یک مقدار مشکلات امنیتی هم در این ساحات بود. یعنی ما جایی که مشکل امنیتی باشه کار کردن نمیدانیم، ولی حالا که والی صاحب به ما اطمینان دادن که ولسوالی های ولایت ننگرهار همه ولسوالی ها در 20 ولسوالی میتونه کلگی بره و امن شده، ما ان شاءالله تعهد میکنیم که در بودجه انکشافی سالهای آینده بر از اینا یک چیز خاص در نظر بگیریم. برای اینکه شما وقتی در سکتور گردندوی و سیاحت یک افغانی را سرمایه گذاری میکنین و 10 افغانی دوباره بازدهی داره و این به نفع دولت است. همیشه ما دنبال چشمه های عایداتی هستیم برای بالا رفتن درآمد دولت. یکی از چشمه های عایداتی میتونه همینا باشه و ما ان شاءالله چیزی که در توان ما باشه، قسمی که با والی صاحب صحبت کردیم، بعضی‌هایشان بسیار جزئی مصرف کار دارن و مصرف بلند هم کار نداره، سر از این پروژه ها ان شاءالله کار خواهد کرد. شکر. د جلال آباد نوم چې اخیستل کېږي د ننګرهار نوم چې اخلي د اډې موزیم د سړي سترګو ته ودرېږي، خو د اډې موزیم په دې وروستیو کې تقریبا لوټ شوی دی، یوازې هغه سیمه یې پاتې ده او هېڅ پکې نشته. وزارت و راتلونکي کې څه پلان لري که نه لري؟ بله، موزیم اده یکی از تعهدات موینیت فرهنگی ما هست. جز 36 پروژه که اینا سروی و دیزاین و طرح و نقشه سازیش آماده کردن، یکی موزیم اده هست و ما امیدوار هستم که یعنی کلانترین مشکل وزارت اطلاعات فرهنگ کمبود بودجه هست. ما 36 پروژه آماده داریم که سروی، دیزاین و طرح از این آماده هست، ولی بر تطبیقش ما پول نداریم. این موزیم اده هم از طرف موینیت فرهنگی ما پروژه سازی و نقشهش تکمیل شده، در صورت در اختیار گرفتن وجوه در این قسمت ما او را تکمیل خواهد کرد. د ننګرهار خلک څومره په تمه شي چې څومره نوره موده په تمه شي چې د اډې موزیم به جوړیږي؟ خب البته ما فکر میکنم امی که از دفعه قبل که ما آمدم مقبره شاه امان الله غازی ساخته شده، ما دستاوردارم بگیریم. همین گپ خوب است. سراج ماره یک مقدار کارش پیش رفته، کار کمش مانده، این مینو کلش دستاورد است. ولی شما فکر کنین ما تنها در ولایت هرات 700 آبده تاریخی داریم و هر روز با ما مراجعه میشه که ما باید اینا رو بسازیم. یعنی بعضی چیزا باید اولویت بندی شود. یک 4-5 پروژه از یک ولایت، یک 4-5 پروژه از یک ولایت، ما دفعتا مثلا نمیتونیم تمام پروژه هایی که در ولایت هرات است تکمیل کنیم یا در ولایت ننگرهار است. از همه ولایات بر ما میه. مثلا ناجل ترین اولویت که امیال در حال تخریب است منار جام غور است که ما سر از او حیاتای خود روان کردیم و سر از او کار جریان داره. ولی ان شاءالله در طول امی سالهایی که در پیش روی هست، به خاطر از اینکه بر ما عواید زیاده داشته باشه، سر از این پروژه ها توجه جدی خواهد شد. تشکر. د اولت خبره مو وکړه، فکر نه کوي چې د اډې موزیم هم د هیواد په سطح په ولایتونو کې قرار ولري. بسیار یک جای بسیار هم از نظر تاریخی هم از نظر فرهنگی موزیم اده بسیار معروف است و شما از هر افغانی که بپرسین موزیم اده اگر ننگرهار نشناسه ولی موزیم اده را میشناسه و این دقیقاً در اولویت‌های ما باید باشه و هست. بله، تشکر. مننه. په چاپي مطبوعاتو هم لږ وغږېږو. په ننګرهار کې هم دا اوس ورځپاڼې نشته. د اطلاع فرهنګ ریاست یوه ورځپاڼه لري چې د ننګرهار ورځپاڼه، خو چې پوښتنه شوې، مسؤلین نه پوښتنه شوې ده او پلټنه شوې ده، ریپورټ پرې جوړ شوی دی، یوازینی ځواب همدا دی چې د مرکز نه بودیجه نشته، پاملرنه ورته د مرکز نه نشته. د ننګرهار په داسې یو چاپېریال کې چې بله ورځپاڼه هم نشته، د چاپي مطبوعاتو مارکیټ کې که د ننګرهار ورځپاڼې ته پام وشي ښه مارکیټ به ولري، ولې پاملرنه ورته نه کېږي؟ ولې د ننګرهار ورځپاڼه چې یو تاریخي قدامت هم لري د هغې لپاره بودیجه نه ځانګړې کېږي؟ ما فکر میکنم یکی از نشریات بسیار قدیمی ما که از چندین سال قبل است مالکیت ریاست اطلاعات فرهنگ داره و در چند ولایت ما همطور نشریات قدیمی داریم که از جمله ولایت ننگرهار هست. ای که چاپ میشه یا نمیشه مربوط بخش موینیت نشراتی ماست، ولی ما تعهد خود داریم. لااقل اگر روزنامه‌ای که نو به دنیا نو مثلا شروع به کار کرده، اگر از اونها حمایت نکنیم، شما مطمئن باشین که از نشریات قدیمی و تاریخی که جزء تاریخ مطبوعات کشور هست ما تعهد از این داریم که بر از او کار کنیم و اگر کدام مشکلی در این قسمت باشه لااقل تعهدات مالیش با ما هست. در بخش مالی با عنوان یک ژورنالیست تعهد از این دارم که برای نشریه ننگرهار توجه بیشتر شود. لوی مشکل چې د اطلاع فرهنګ ریاست چارواکو یاد کړی یا له مرکز د څوک راغلي دي، دا یو مشکل هم دی چې بودیجه نشته.
که پیسې ورته پیدا شي ننګرهار ورځپاڼه چاپېږي مطالب شته سیمه له مطالبو نه ډکه ده خو یوازې نه بودیجه مشکل د بودیجې دی د بودیجې په برخه کې ستاسې ژمنه ده چې په راتلونکي کال کې به په پام کې تشکرمند خوشحاله اوسئ په نورو برخو کې هم یو ډول خاصه پاملرنه په د ملک په سطح کې ونه کېږي او هغه د ننګرهار بیا هم ننګرهار ته موږ سترګې غړو یو وخت کې په ننګرهار کې په لسګونو مجلې چاپېدلې خو د دې ځای کې د چاپ مطبعه یوازې د ازادۍ مطبعه دلته چاپ موږ لرو د هغې امکانات هماغسې نه دي خلک د چاپ لپاره خپل مواد وړي ګاونډي هېواد پاکستان ته چې هلته ورته زموږ بودیجه او زموږ پیسې او مصارف هلته روان دي ولې په کور دننه د مطبوع لپاره کار نه کیږي د فرهنګ وزارت په دې برخه کې کوم پلان لري که نه لري ما تنها مطبعی که مربوط خود ماست و تصدی ماست بله. که کارش مربوط ما میشه امور اداریش و بودجهشان مستقل است همین تصدی مطبعه آزادی هست بله. یعنی ما کدام مطبعه دیگه نداریم به جز از این روزنامه‌ای که در کابل هم هست ایواد انیس وطنداران و اصلاح اینا هم در این مطبعه آزادی چاپ میشن این بیشتر به این بستگی داره که تجاری که از این ولایت هستن در این بخش سرمایه گذاری کنن خود ما یک مطبعه داریم در همه ولایت و مطبعه آزادی هست ولی همیشه تجار تشویق میکنیم در خیلی از ولایات همین رقم است شما خب باز یک ولایت سرحدی هستین ولایتی که در مناطق مرکزی هست اینا تا کابل بعض وقتا میارن بر چاپ و این بستگی به این داره که تجار ما در این قسمت سرمایه گذاری کنن وزارت اطلاعات فرهنگ خودش نمیتونه مطبعه درست کنه امکانات بودجه‌ایش نداره ولی چیزی که ما میکنیم مطبعه را جواز میدیم چندین بار همین بحث در زمانی که ما معین نشرات وزارت اطلاعات فرهنگ بودم همین بحث شد ما حتی تجار خواستیم ما حتی مسئولین مطبعه کابل خواستیم تمام کسایی که جواز داده بودیم اینا یک بار خواستیم از اینا خواهش کردیم که شما برین ما مثلا بعض معافیت ها بعض تکس های شما را معاف میکنیم و شما بعض امتیازات میدیم که شما در ولایات هم برین شعبه مطبعه‌تان واس کنین برای اینکه همین مطبعه یک دلیلی که در سالهای اول اگر شما به خاطر داشته باشین تعداد زیاد از نشریات چاپی دفعتاً شروع به کار کرد و در هر ولایت تنها ننگرهار نیست حتی در کابل حتی در هرات و دفعتاً بعد از اینکه مشکلات مالی پیش آمد و مشکلات چاپخانه پیش آمد و کاغذ و نرخ و اینا نتونستن مصارف خود تکمیل کنن یک تعداد از روزنامه های محلی و یک تعداد از رادیوهای محلی اینا پس دوباره وقتی که من این نشرات بودم می آمدن و اینا لغو جواز می گرفتن از ما و ما به عنوان یک ژورنالیست بسیار متاثر کننده بود یعنی ما تشویق خود کردیم با مطبعه خصوصی صحبت کردیم ولی خوب است که همین تجار ملی ما که در اینجا هست دولت ازشان حمایت میکنه ما میتونیم بعض تکس هایشان برشان تخفیف بدیم بعض بخشا را همراهشان همکاری کنیم در نرخ برق و بعض چیزا برشان بعض تکس های تخفیف های ویژه بگیریم ولی خوب است که تجار ملی ما که در اینجا هست برای حمایت از بخش رسانه‌ای بعض مطبعه را واس کنن یعنی این تنها این کار نمیتونه اطلاعات فرهنگ انجام اصلا مشکل به کوم ځای کې دی ولی دا کار نه کیږي مثلا تجار ولی زړه نه کوي ما فکر میکنم زیاد مصرفش برشان گزاف است چند دقیقه پیش هم که ما صحبت داشتیم مثلا مصرف برق خیلی سنگین هست به نرخ تجارتی سر رسانه و مطبعه که حساب میشه یک مقدار سنگین است برای اینکه تجار ملی درآمد خوبی داره ولی کسایی که دستن در کار مطبوعات و رسانه و رادیو و تلویزیون هستن اینا اونقدر درآمد ندارن که مثل تجار پول پرداخت کنن برای از اینها سرشان سنگین هست پول سرشان سنگین هست شاید به این دلیل ولی ما لااقل در مدتی که من معین نشرات بودم بسته شدن بیشتر از چند صد رسانه چاپی را 3 یا 400 رسانه چاپی آمدن و بسته کردن لغو جواز کردن و این متاثر کننده بود برای اینکه حمایت خوبه شاید از اینا صورت نگرفت و نتونستن امور خود پیش ببرن دا کار خو وسنه نه دی دا خو تقریبا د شپږواته کال کېږي چې رسنۍ ورسره بلې بنديږي لمنځ ځي تاسو خپل لامل موندل چې د برېښنا ټیکس زیاتوالی دی یا هم مصارف لوړوالی دی ولې یو جامع پلان ورته ونیول شو د رسنیو سقوط او د خپل د فرهنګ وزارت یو چلنج نه دی ما چندین بار ما به خاطر دارم که پیشنهاد کردیم به همکاری فدراسیون خبرنگارا که مثلا بعض از اعلانهای دولتی را میشه که از طریق رسانه‌های خصوصی ما نشر کنیم در مقابلش تکس برق از اینا را کم کنیم مالیات از اینا را کم کنیم یا بعض امتیازات خاص به اینا داده شود سر از این پروسه یک مقدار کار هم صورت گرفت چیزی که دولت تعهد داره واقعا اداره امور و همکارایی که در بخش مطبوعاتی کار میکنن در اونجا تعهد
خود دارن، ولی خب شما میفهمین که مشکلات دولت هم زیاد است، مشکلات مالی ما هم زیاد است و روز به روز ما مشکلات خود داریم. یعنی برای امور روزمره ما بسیار مشکل است که ما برای هر چیز بخوایم یک نوع سبسایدی قائل شویم. سبسایدی برای کاغذ امیال هم وجود داره، امیال هم نرخی که توزیع میشه نرخ دولتی هست و یک مقدار پولش ارزانتر است نسبت به بازار آزاد. ولی خب دولت هم مشکلات خود داره در این قسمت، مشکلات مالی داره که مشکل است برش که حمایت همه جانبه بتونه کنه. در دیگر کشورهای دنیا از رسانه ها حمایت میشه در صورتی که دولت ها خودشان مشکل نداشته باشند. ما مشکلات مالی زیاد داریم، شاید نتونیم تمام مصارف رسانه ها را کاور کنیم. بعضی از رسانه های حتی معروف دنیا توسط دولت هم حمایت میشه، ولی خب ما چیزی که در توان ما بوده انجام دادیم. از اون فکر کوي دا دولت په توان کې نه چې د برېښنا شرکت باندې فشار راوړي، لږ تر لږه د برېښنا ټکس ورته کم کړي. 12.5 افغانۍ ټکس د 1 کیلووات په برېښنا شرکت په رسنیو باندې وضع کړی. بیشتر همکارا می بحث داشتن. من فکر میکنم 12.5 یک مقدار زیاد است. خوب است که امینا رسمی پیشنهاداتش بر ما بیاید و خب اینا فکر کنین که برېښنا هم یک سهامدارش دولت هست. او یک شرکت خصوصی دولتی هست، یعنی نیمه خصوصی و نیمه دولتی هست. بنابراین اگر پیشنهادهای کتبی بیاید، ما با رئیس صاحبم صحبت داشتم این بحث، واقعا 12.5 افغانی زیاد است، چون رسانه مارکت و تجارتخانه نیست و درآمد رسانه کم است نسبت به یک تجارتخانه و مارکت. و ما امیدوار هستم که یک مقدار شرکت برېښنا کمک کنن. همکارای بسیار خوبی که در شرکت برېښنا داریم و اونا کمک کنن اگر بتونیم برای رسانه ها یک تخفیف ویژه در نظر بگیرن. تشکر. مننه. یو بل لوی ستونزه هغه ده چې په افغانستان کې په خپل افغان فلم ته کار نه کیږي. په ننګرهار کې کله چې نوی حکومت رامنځته شو، ننګرهار د فلم د تولید په برخه کې په دویمې منبعي باندې یا کوچنۍ منبعي باندې یادېدلو، اما د نه پاملرنې له امله یو دم سقوط شو، هر څه ودرېدل. تقریبا اوس په ننګرهار کې د فلم تولید د سقوط په حالت کې اس په نشت حساب که مونږ وایو هم کمه به نه اوسي. ولې خپله د افغان فلم، افغان سریال فلمونو سریالونو ډرامو ته کار نه کیږي؟ یک مقدار دمی یک سال اخیر با آمدن یک خانم بسیار ورزیده که خودش دکترا در رشته فیلمسازی داره، کارهای افغان فیلم بهبود حاصل پیدا کرده. برنامه ها و جشنواره‌های خیلی خوب ما در اخیراً در کابل داشتیم. تولید چند 2 سریال است که خود وزارت اطلاعات فرهنگ روی دست داره و هر کدام 30 قسمت 30 و چند قسمت ساخته شده. ما فکر میکنم که در این قسمت یک مقدار سرمایه گذاری بیشتر باز نیاز هست. امی در طول جشن استقلال و 100 سالگی استقلال ما تقریبا در 10 سینمای کشور همزمان جشنواره‌های فیلم داشتیم که تمام از اینا از تولیدات وطنی خود ما بود. ما امیدوار هستم همین 2 سریال هم که زیر کار است و ناتکمیل است بتونیم اینا رو هم تکمیل کنیم، چون یکی از عوامل تهاجم فرهنگی همیشه در افغانستانی است که ما مصرف کننده تولیدات کشورهای همسایه خود هستیم و این بسیار بر ما چی میکنه. ما وقت میتونیم موفق‌تر باشیم که تولیدات رسانه‌ای خود ما را استفاده کنیم و این بسیار پوینت مهم شما اشاره کردین. ما امیدوار هستم که یک توجه خاص هم به صحبتی که شما داشتین افغان فیلم ما در این راستا داشته باشه و ما با مسئولینش در این قسمت صحبت خواهد کردم. تشکر. اوس چې موږ ګورو په اکثریت تلویزیونونو کې بهرني سریالونه نشریږي، تر ډیره وسره ټولنه جوړه نه ده. نظارت کنټرول د فرهنګ ریاست دنده وظیفه ده، څومره کنټرولیږي؟ خب البته یا خوشبختانه بگوییم یا متاسفانه یک مقدار مشکلات قانونی در این قسمت وجود داره. نظام رسانه‌های افغانستان نظام آزاد هست. در صورتی که تخطی جدی داشته باشه باز توسط دولت اینا تنبیه میشن، جریمه میشن یا چی میشن که فعلا بیشتر از 50 کیس ما به سارنوالی روان کردیم از طریق کمیسیون بررسی تخلفات و شکایت رسانه‌ای. اما ما مثل رژیم های گذشته، مثل رژیم کمونیستی در افغانستان، ما سانسور قبل از انتشار نداریم. یعنی ما نمیتونیم اول سریال کنترل کنیم بعد از او بر نشر روان کنیم که خلاف همون ماده قانون اساسی و قانون رسانه‌های همگانی ماست. ولی خب بعض وقتا بعض تخطی‌های جدی هم از رسانه‌های خصوصی ما صورت میگیره که اینا با کمیسیون شکایات و تخلفات رسانه‌ای ما بررسی میشه. تشکر. د کتاب لوستنې فرهنګ په ورسیو کې مونږ چې څومره ریپورتونه جوړ کړي د مسؤلینو سره غږېدلي یو، د فرهنګي مشرانو سره غږېدلي یو، تر ډیره چې د برېښنایي رسنۍ راوتي یا په ورسیو کې خواله رسنۍ چې رشد کړی په افغانستان کې خصوصا فیسبوک، د کتاب لوستنې فرهنګ یو څه کمرنګه شوی دی. خو د اطلاع فرهنګ وزارت دنده نه جوړیږي چې په ولایتو کې کتابخانو ته ځانګړې پاملرنه وکړي؟
ما در 15 ولایت کتابخانه‌های جدید ساختیم، از جمله خود ولایت ننگرهار که در اینجا ما جدیداً پارسال کتابخانه را افتتاح کردیم. امسال در بودجه انکشافی وزارت که از طریق وزارت مخابرات اطراح آمده برای 15 ولایت برای کتابخانه‌هایش 15 پایه کامپیوتر و تجهیزات کامپیوتری وینا در نظر گرفتیم، شلفا را در نظر گرفتیم. ما امیدوار هستم که مراحل تدارکاتی از هر چی زودتر خلاص شود و برای ولایت ننگرهار یک تعهد دیگر هم که امرای رئیس به اطلاعات فرهنگ صحبت کردیم داریم که در ناحیه 6 اینجا یک مقدار زمین 25 بسمه زمین بر ما آماده کردن بر بودجه انکشافی سال جدید. امیدوار هستیم که منظوریش بتانیم از پارلمان و کابینه و اینا بگیریم. یک کتابخانه دیگه هم در نظر گرفتیم. یکی از نگرانی‌های ما هم همیشه این است که شبکه‌های اجتماعی باعث کم شدن و کم رنگ شدن فرهنگ مطالعه و کتابخوانی است، ولی ما پروژه‌های ما در 15 ولایت کتابخانه جدید یک دستاورد بسیار کلان است که ما این کتابخانه را یک به یک تجهیز کرده میریم و ما امیدوار هستم که ان شاءالله بتانیم کتابخانه جدید هم برای ننگرهار بر سال جدید داشته باشیم. تشکر. کتابخانه جوړ شوی خو یو مشکل پکې شته چې موږ ترې معلومات لرو، هغه په کتابخانو کې د کتابونو نشتون دی. ما از در جریان هستیم، هم خریداری کتابش در جریان هست و هم مسئله کامپیوترش شاید به بسیار زودی به کتابخانه به عنوان یک کامپیوتر لب و اینترنت کلاب در اختیار ازی در جنب کتابخانه فعال شود. بله، په دې برخه کې په هیواد کې نور خصوصي کتاب پلورنځي او یا هم کتابخانو مو همکاري غوښتي کنه؟ خب البته یک بخش تولیدات کتاب از خود ماست که ریاست انتشارات بیهقی ما سالانه حدود 100 نوع عنوان کتاب اینا چاپ میکنن و یک مقدار کتاب هم ما طبیعتا از بخشای خصوصی هم امرایشان همکاری داریم، جواز میتیمشان و امرای ما همکاری میکنن و ما سال گذشته و سال قبل از او ما از بودجه انکشافی وزارت هم یک مقدار زیاد کتاب خریداری کردیم و به کتابخانه‌های کشور اونا را توزیع کردیم. تشکر. من خوشاله اوسې یو بل مسله غم د کتابونو برخه کې دا چې پر کتاب باندې د اطلاعات فرهنګ وزارت کنټرول نشته. د چا چې څه زړه غواړي هغه چاپه یا مارکت را بس. یک کمیسیون است، کمیسیون داخلی وزارت به نام کمیسیون نظارت بر نشریات چاپی و رسانه‌های خارجی. باز کتاب هایی که داخل افغانستان میشه و کتاب هایی که خارج از افغانستان میره، همه از این کتاب ها تقریبا 13 عضو داره این کمیسیون. یک دفعه از زیر نظر کمیسیون میگذره و خصوص چند مورد بود که تبلیغ ادیان مختلف بود یا مسائل خلاف شریعت اینا بود که از میدان های هوایی اینا وارد شده بود و ما این کتاب ها را همه را ضبط کردیم و اینا را اجازه ورود به بازار ندادیم. و همچنان کتاب هایی که خارج از افغانستان میره اینا نظارت میشه. ولی خب یک چیز است که می بازار آزاد و مارکت و آزادی بیان بعض وقتا آزادی دیگه مردم صدمه میزنه. ما میره تایید میکنیم که بعض مشکلات در بعض از کتاب ها وجود داره، منتها چیزی که به کمیسیون کتاب راجع میشه رسما اونا شما مطمئن باشین که با دقت بسیار تمام اعضای مسلکی که در اونجا هستن، اساتید پانتون هستن، اساتید اکادمی علوم هستن، اونا همش بررسی میشن. تشکر. بس مراتوله و هغه داسې په دې براتول کو تر ډیره ګیله دا ده چې په ولایتو کې ریاستونو ته د اطلاعات فرهنګ وزارت هغه پاملرنه نه کوي، نه د بودیجې په اساس باندې او نه د امکاناتو نور امکاناتو ځانګړو امکاناتو چې مثلا د فرهنګ غوړېدا د دوی دنده د غنامندي د دوی دنده د پښتو اصیل فرهنګ ته کار کول د دوی دنده د تاریخي ابداتو نه ساتنه د دوی دنده ده، همدغسې د اصیل موسیقۍ ساتنه د دوی دنده ده. خو موږ چې همدا اوس ګورو یعنې هغسې چې لازمه ده کار ورته نه کېږي. تاسې خپله دا پیشنهادات تاسو ته په کومه کچه درځي؟ ستاسې ژمنه دې برخه کې څه ده یا ولې پاملرنه نه کېږي؟ ستاسې خپل درک څه ده؟ کلانترین مشکل ما مشکل کمبود بودجه است. یعنی ما برنامه های خود داریم، پلان های خود داریم، پالیسی ملی توریسم ما داریم، پالیسی ملی فرهنگی را داریم، پالیسی جوانان داریم، در هر بخش ما پالیسی پلان برنامه های خود ما منظم داریم. کلانترین مشکل ما مشکل کمبود بودجه است که تمام بودجه ما بالغ بر 900 میلیون است و امسال 20% از او هم دوباره کاهش پیدا کرده نسبت به مشکلات بودجویی که داشتیم. بنابراین ما اگر بودجه در اختیار ما
ما باشه شما مطمئن باشین بر هر بخش که شما گفتین، برای موسیقی، برای افغان فیلم، برای آبدات تاریخی، برای توریسم، یعنی ما پروژه های آماده داریم که اینا نیاز به بودجه داره. ما امیدوار هستم که انشالله پروسه انتخابات هم طی شد و پروسه صلح و تامین امنیت و اینا باشه. شما میفهمین بیشترین مصرفی که حکومت افغانستان میکنه مجبور سر امنیت مردم و سکتور امنیت سرمایه گذاری کنه. بنابراین ما امیدوار هستم که در سالهای آینده بتانیم یک سرمایه گذاری خوب در بخش فرهنگ شود. یعنی ما حتی بودجه وزارت که بیشتر از 2000 پرسنل داره و امکانات بسیار کمی داره در اختیار، کمتر از 1 میلیارد است، به 900 یا 800 میلیونی بسیار یک پول بسیار کم است که در مجموع همون مصارف روزمره ما را تکافو نمیکنه و ما مشکلات بودجوی خیلی زیاد داریم. اگر سکتور فرهنگ سرمایه گذاری میشه ما میتونیم در مقابلش از جنگ و ناامنی جلوگیری کنیم. در سکتور توریسم اگر سرمایه گذاری میشه ما میتونیم از رفتن سرمایه ها بر خارج از کشور جلوگیری کنیم و این نیاز به یک سرمایه گذاری خیلی خوب داره. همیشه ما این بحث داریم که ما چیکار کنیم. ما 0.02% بودجه کل کشور داریم و این بسیار پایین هست برای سکتور فرهنگ که ما بتونیم از خبرنگارا حمایت کنیم، از هنرمندا حمایت کنیم، از موسیقیدانا حمایت کنیم و توقعات از وزارت اطلاعات فرهنگ فوق العاده زیاد است. اما امکانات بودجوی ما خیلی کم است. ولی حکومت په دې نه قانع کیږي چې اطلاعات فرهنګ وزارت چې دومره مهم دی ته په خپل تایید ته خپل د ارزښت او ګټم بیانوي، خو حکومت په دې نه قانع کیږي چې بودجه ورته زیاته کړي. حکومت تعهد خود داره، خود رهبری حکومت، خود مقامات عالی رتبه حکومت ما توجه و تعهد خاص خود داره برای اینکه اینا خودشان از فعالین فرهنگی بودن. ولی مشکلات خود که ما داریم در بخش بودجه شما میفهمین، کاهش کمک‌های خارجی را داریم، مسئله انتخابات ما امسال در پیش روی داشتیم که مصرف زیاد بالای حکومت افغانستان داشت و خیلی مسائل دیگه. ولی ما امیدوار هستم که در سالهای آینده برنامه‌ریزی بیشتر داشته باشیم. من نمیخوایم از کس انتقاد کنم، واقعا رهبری حکومت توجه خاص به این وزارت داشته و داره، ولی توقع ما است که در سالهای بیشتر با کاهش مشکلات جانبی که افغانستان داره یک سرمایه گذاری خوب در بخش سکتور فرهنگ شود. اگر ما فرهنگ افغانستان ساختیم، اگر ما آبداتش ساختیم، اگر ما جای تاریخیش ساختیم، شما بفهمین که ما مقدار زیاد از مشکلات وطن خود حل خواهد کردیم. خب وقتی چې حکومت بودجه نه لري، مشکل لري، بهرنۍ مرستې ودرېدلې، ولی دا تصدی کوي نه نیمه دولتي کېږي نه. مثلا دغه باغونه دي د تاریخي ځایونه دي، د سیاحت سیمې دي، ولی نیمه دولتي کېږي نه یا تصدی یک برنامه هست. شما خبر دارین قانون شرکت‌های خصوصی هم پاس شده. بعضی از بخش‌ها را که از تصدی به صورت شرکت بردن نتیجه خوب داد، مثلا برشنا یا مثلا کانتیننتال یا بعضی بخش‌های دیگر. همین برنامه روی دست هست. 3 تصدی کمیال پیش ما هست، تصدی مطبع آزادی، افغان تور و تصدی هتل ها. اینا هم در نظر است که شرکت شود. من فکر میکنم که شرکت های سهامی با سرپای خود استاد میشن و این بسیار بر ما کمک خواهد کرد. بله، د هیواد تجارانو سره مو دغه مشکلات شریک کړي کنه دي، دا غوي جواب تاسو ته څه دی؟ مثلا هغوی به پیسې لري، بودیجه لري، مصرف کولی شي، خو زمینه غواړي. خب تجارای ما فکر میکنم در بعض از بخش‌ها سرمایه گذاری خوبی هم داشتن. وقتی که ما پارسال عواید ملی ما را از سکتور توریسم محاسبه میکردیم، تقریبا نزدیک به 1% نزدیک به 1% از درآمد کل ناخالص ملی کشور از سکتور توریسم است. همین از توجه مثلا تجارا بوده، هتل هایی که ساخته شده، شرکت های هوایی خصوصی که ساخته شده، یا مثلا در بنادر اینا کارهایی که انجام میتن در بخش هتل داری و خدمات توریستی، اینا کلش تشویق تجارا هست. در این راستا ما امیدوار هستم که مثلا در ولایت زیبا و همیشه بهار ننگرهار یک مقدار سرمایه گذاری خصوصی در این بخش بیشتر شود. ما بتونیم هتل‌های 5 ستاره و معیاری داشته باشیم که وقتی که توریستا رو میاریم از نگاه جای مثلا خوب باشه، گرچه که نسبت به سالهای گذشته بهتر شده، ولی نیاز به سرمایه گذاری بیشتر در این بخش است. تشکر. د اطلاعات فرهنګ وزارت د یو مهمه مرستیالې په توګه ننګرهار د څومره ارزښت لري؟ خب طبیعتا ننگرهار همیشه بهار ولایت زیبای مرزی ما هست و از ارزش تاریخی، از ارزش بسیار ژئوپلیتیک و ارزش بسیار مهم برخوردار هست. ولایت یک ولایت است که تقریبا تعداد زیاد مواصلات ما، صادرات و واردات ما از این ولایت صورت میگیره و انشالله با کارهای خوبی که در این اواخر صورت گرفته، بخصوص در تامین امنیتش، ما فکر میکنم که از نظر معینیت ما که معینیت توریسم
توریسم و گرزندوی هست، این بسیار اهمیت فوق العاده داره، چون ما میتونیم مثلا ما یک گزارش از بدخشان داشتیم که از شروع امسال تا همین ماهی که هست 400 توریست خارجی آمدن و اونجا راجستر شدن، از واخان بدخشان دیدن کردن. این هم بسیار جاهای مقبول داره که اگر ما بتونیم گردشگرا و سیاحین خارجی را در اینجا بیاریم، بسیار برای ما اهمیت زیاده داره ولایت ننگرهار. ولی کمک تجارت، کمک مقام ولایت، کمک ریاست های ولایتی و حتی سکتور خصوصی و رسانه‌ای را در این قسمت خواهان هستیم که ما بتونیم بخش خصوصی و بخش دولتی دست به دست هم داده و این ولایت زیبا را برای یک تفریحگاه بسیار خوبه برای مردم کابل، مردمی که از دیگر ولایات میان، مردمی که از خارج میان تبدیل بکنیم. بله، نو د اطلاعات فرهنګ وزارت د مهم مشر په توګه د ژمنه وسره څه ده؟ خب چیزی که ما برنامه و پلان خود آماده میکنیم، اگر بر از او بودجه بیاید شما مطمئن باشین که پلانای ما بهتر تطبیق خواهد شد. تشکر، ډیره مننه. د اطلاعات فرهنګ سپاس و امتنان. د اطلاعات فرهنګ وزارت د مالی و اداري او ګرځندوی مرستیالې اغلې سیده مژګان مصطفی صاحب، ډیره مننه. کور مواد چې خپل قیمتي وخت مونږ ته راکړو، مو سره مرکه وکړه. سلامت اوسئ، ډیر مننه. د انعکاس رادیو تلویزیون قدرمنو لیدونکو او خوږو اوریدونکو، د ننګرهار تاریخي ابداتو او د ګرځندوی سیمو ته پاملرنې په اړه مو د اطلاعات فرهنګ وزارت له مرستیالې سره د ځانګړي مرکه دلته پای ته رسیږي. الله مو